dhalinyaradan diinta u kacday wada dadaalaysa dacwada iyo wanaag iyo intii daacada u heelan ilaahay hadda ayay dadka khayrka daba jooga dumar iyo rag waxay doonayaan deeqda mawlahay intaa waxaa duruus iyo tacliin lagu dadaalayo mid diyaarad raaciya ninkii dooni badu fuulay taalibulcilmiga dhoofaya dibadda aadaya duhurka iyo galabtii waxaa dawre soconaysa dadka khayrka lagu soo dumee lagu dabiibaayo muxaadarada darandooriga ah ee laysu daba joojiyey danta looga jeeda ma aha duunye iyo maale dabaqyadii firdowsiya halkuu doortay nebigeennu jannadaa la wada doonaya daarta aakhiro ah بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم أن وحين جوبنا حسد يودن بيسي أن نقطع قلين أنكو قادنا دورة ذينا أن نبحني الدورة التهيئية التربوية لحافظة القرآن الكريم aan ardaydu aad bay u mahadsan yihiin sida wanaagsan ay u dhageysanayaan ee culimmada u dhuuxayaan cilmiga ay bixinayaan culimmaduna aad bay u mahadsan yihiin waqtigooda qaaliga ah inoo horay jaaniskooda fiican ina siiyey sidaas daraaddeed sheekh aad inoo warbixin yar siino ardayda halkan fadhida waa ardaydii qur-aanka dhammaysay way kala duwan yihiin muddooyinka ay dhameeyeen goobaha ay ka yimaadeenna way kala duwan yihiin waxay ka kooban yihiin 10 secretary secretariyadii ugu sarreeyey dalka ardaydii qaar baa ka yimid sida ilays sida irshaad nuuradiin furqaan imaaraadka baxrayn iyo sekandariyada kale macruufka waxaa kale oo iyaguna ardayda ka kala yimaadeen madaaristii qur-aanka oo ilaa 4 madarasadood ardaydii qur-aanka dhammaysay ee markaa joogta ay joogaan marka sheekhu kolay risaalo weyn buu inoo xambaarsan yahay fariin weynna wuu ina siinayaa insha allahu tacaala innagana waxay naga doonayeen in ka faa'iidaysano si toos ah waxaan ugu gudbinaynaa fariinta sheekha waxaana leenahay kusoo dhawow sheekh jazaakum allahu khayr بسم الله الرحمن الرحيم الحمد لله الصلاة والسلام على رسول الله اللهم وفقنا لما تحب وترضاه وبعد فسلام الله عليكم ورحمته وبركاته maraadu raggan iyo raggii qur-aanka qaybay waxaan isku dayayaa uun qur-aanka inaan wax ka tilmaamo waxaynu wada ogsoonnay nebiga calayhi salaatu wasalaam wixii ugu horreeya qur-aan ku soo dega isagoo aan waxna akhriyi jirin waxna qori jirin yacni nebi maxamed calayhi salaatu wasalaam ummi buu ahaa ummigu waa qof aan qoraalkana aqoon wax la qoray akhriskeedana aan aqoonin noloshii ku soo koray saas bay ahayd carab iyo dadkii dhulkaasi deganaana inta badan waxmay qori jirin dadka wax qoraa dad yar oo tirsan bay ahaayeen carabtuna may lahaynba thaqaafada wax qoritaanka waxay ahaayeen oral society thaqaafaadkan gabayada iyo afka iyo khudbadaha iyo wax la jeediya ku saabsan ee aan qoraal iyo buugaag iyo kutubtoona lahayn waxay ahaayeen dad diintu ka qalloocatay oo asnaam caabuda halka ilaahay ka caabudi lahaayeen waxay ahaayeen dad dhaqamo badan oo ay wateen aanay ahayn dhaqamo islaamku uu soo dhoweynayo
قرآنك كواد النبي قال له سود يبي عليه الصلاة والسلام يكسود جاء وحسك هدلي اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم قرآنك كواد النبي كسود جاء وحكور رمي وحخرس يقرال يقلم iyadoo hadii la eego dhaqanka carabeed qof caadi ah duq ahaan lahaa cidu ka yimi quraanka kani waxa laga yaabaa ilaahay inuu warxumaha iska daayo wanaag la sameeyo ilaahay laga cabso meelaha laga bilaabi laha laakiin ilaahay wuxuu u doortay kitaabkiisa inuu ka bilaabo iqra bismi rabbika alladhi khalaq wa akhri idhan ayuha ikhwa وحخرنت وإرغان ده قرآن بايكاتمي قرآن من قراءة بايكاتمي عنوان والدين ته إسلامي وحكو سالسان ته وحبرش أقوم برش أقوم لبرتنا وحاوغوص الرئيسة وده ربي أقوم ته إسكالو لبرت إله الددك يا خلقك إيو بني آدم كنت بدل مركم مخلوقات كوحكوك هذا أبو يسأمانا لا يدعى ذلك سواء إنجينير كان وخبير كان وعين كان وحد وحكوك توائن يرى مخلوقة كمدة مخلوقات كنا وكتاب الله المنظور المدى وحيد هذا لبا كتاب باكرة متقرا وهذا له وإلهي سودة شيئي يمد عمله فرسمه إلهي سميه فرسمه دي سيه كفرسمه دا إلهي وحويا دوني دانا ينوارك ينوردمه وحاد قانون لغود غوردان قانون با فيسيك سا يمد با كيمستري يمد با بيولوجي يمد با كان قانون كان لشيه وحويا سيدي الله وحو أبو رمبين وسكو دينين روح كبرانو سيدي وحو الله وحو الله وأبو ري قف كان بنادم كان سيدي إلهي وأبو ري ayaan isku daynayn inaan wax ku ogaano idan waxaan ogaanay wax yar oo xikmadda iyo cilmiga Ilaahay uu koonkan ku dhigaya qofkii inta yar ka ogaada la oranayo waa tabiib ama waa injineer waa muhandis waa khabiir waa caalim waa kan kitabka labaadna waa mid Ilaahay soo dejiyay oo hadalkiisii oo cilmigiisii أو تلقى لينا إنه برنه أنزله بعلمه ولذلك أيها الأحبة وحتي إن دادها يا إلهي كتاب كيسي كتاب كاسي صدح وحبه ينوغبا هي إنه قولا نغنه وحين وغبا هي إنه قولا نغنه تلاوة قراءة أخر وإلهي سبحانه وتعالى قرآن كقول أتل ما أوحي إليك من الكتاب وأتل ما أوحي إليك من كتاب ربك وأنا أتلو القرآن نبي عليه الصلاة والسلام حيل فري وأمرت أن أكون من المسلمين وأنا أتلو القرآن أخري لي القرآن كان إنه أخرنا ولا إنه فري كو إلهي أمانين وحكت المامة الذين آتيناهم الكتاب يتلونه حق التلاوتي كونه كتاب كسين تلا لما معنى في عربي كل هذا من دواء تلا يتلغو أخري من التلا يتبع وارها عويا والقمر إذا تلاها وإذا غنرانا إلهي سبحانه وتعالى وحو أمانا يكو كتاب كأخري الراعي لبدا معنى باللفظ يروا كوب سنية ورتل القرآن ترتيلا سعد رديد وحين أردك رأيها الحبة قرآن كعبادة الله أخرية الله برطاه ونقص قوافق سن قفكي حرف أخرية محوليه هاي طبعا حسنا إنا أعطينا داد أخرية ذا وحي علماء ذوك الشيء قال لبي أفرتن حرف ميل هاي نيتي أفر يلا باطن أفر بغول يلا باطن أشرا باد لاتي
علماء حروف القرآن كثيرية غاركود وحي كتل ماما صدح بغلو كون منو كبدني صدح بغلو كون هذا دخل ذا وامسا مركات مرة ما يسبوا صدح مليون وعشرة طبعا مركات لو قول لفت إذا القرآن كو أخر سكيس ووحلو عبادة يستو ووينو قبهي وأنا حفظي دين وأنا إلى الإنسان وأنا أخريسا وأنا كوردي لسا لبشا يوكلو مهمة أي مركزية نشرة كو قرآنكو والرسالة دي نبي محمد لو سعودي بي وأنا معجزة دي نبي محمد أمته هورة انت بضان معجزتنا شيء قاربي هانشرت رسالتنا شيء قاربي هيت مثلا النبي موسى محل سوسي حوته كتابك توراة بوت معجزتي سنة محياهي أشي قعنتي دفادعدي قملكي وآياتك تسعاها يا قرآنك كقراء أيه إذن معجزتنا قاربي هيت كتابنا قاربوها أنبياء دي قرآنك كشيكين يا مكة والرمي يوم مساسي هاي أما النبي محمد عليه الصلاة والسلام معجزة دي سي الرسالة دي سوى مدقرة كتاب كم قرآن كابا معجزة دي مركين معجزة لأنه محين وشيدنا وبينا ووحي عدينين الرسول يهي إذن دين تي نبي محمد لو سوري بوردن كتاب قرآن أبا وأصلا نبي محمد إنه النبي يهي حقات كوغانيسة قرآن كان نبي محمد إنه النبي يهي قرآن كان باشيغي سلام مركا إلهي وحي نقل هاد لي أهن لشي نوردن إنه إصلاحيه وحي كو قرآن وقرآن كان مركا قرآن كل بضع الشيب وذي برقرة مرنا ووحي النبي محمد عليه الصلاة والسلام النبي نبدي سعدين يي مرنا ووحي لين فريين نقول دقنو إشي جي هدول لبدا الشيء وذي محيين وجبه هي مركا ما ين آخر نقول كوردينه ما يا حب هي إن نفهمنا أو كتدبرنا أو برنا وعلوم الإسلامي جاهي وحن با أصل وقرآن كاسية إنه نسيح وقن الروحنا ونبي عليه الصلاة والسلام دتك وحقوقي من كتاب كاسية وكلا آخر سبدين صلاة دي يدن تكين يا ليلة كما أقرأكم لكتاب الله با ليلة كيدن كقراء فيعا عد قرماها وهكي هرنك قراءة ونكسل وحوها الأقرأ لكتاب الله أي الأفهم لمقاصدي وحانك وأقوم بضله وهي قرآن كما أصلوها حتى هدار دمتان وحبال الليدين كالواي نبي قول دي وحد مركي إلا أسيم حويلي لابدين إني حباش الغر ديبا كيف الله رمرين يا حباش أقرأهم لكتاب الله ابن نبوي حباش وحكوه الردان إلهي كتاب كيسكي آخر بضل هذا دائما تنساس اللوك لماموس بدني وساء قرآن كاللوك لهايستو أي ماموس كاللوك لبدني آخرنا وحلوك لمنزل سهرين إياه اقرأ ورتل كما كنت ترتل اقرأ وارتقب لنا آخر يقر جنة آياتك هكذا ما تهلك شوكتابة شوكتة رسالة إذن بوسك السريع آخر جنة يمقع يماموس كاللوك للي حسابت اللي تاغي هينه تواك حديث تبدأ إنه شيء سين القرآن كسب الشفاعة مني. إذا منزلة قفك مؤمن كهي وحي قصة لسانت القرآن كي ينتو وجره. القرآن كي يسدو فهمه، سدو آخرية، سدو ولايه، سدو قرطه. وحين خلاط المامينا القرآن كو. مركات كتي ما ضد ضوب كاسي هراء ليكو صاحب سيسان قراءة دي سي ورد جيسة
عرب قول قولكم توسي حتى اللغة العربية مسادر اللغة العربية في القرآن هذا براته كمية يقب الله نيد بهاي ساي قراء لغة عربية حتى صلوب كا لغوي قابا حتى قرن قرية وهذا تفهمته كتاب كان قرآن هي إريادة كقرآن مركي نكاس ودافنه وحلين قصدي قوينا قرآن كا كدن بي أخر سكيسو وإن لفهمه ولو نغمه ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم دعادي نبي إبراهيم إله واحد كصور نحسارته من قرآن كاكو آخرية وعلمي قيسة نبرة وتسكية تربية أريق يزكيهم بعد دعادي نبي إبراهيم ودن بيها لكن سدح ده يضودك لا قرآن كا إيه مسألة أنك والرمي حقه ريس ومرته هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم حكو حقا ما حكو حقا مرك ويزكيهم إبراهيم يزكيهم تودا بيسي مركو دعيني لكن إلهي مركو شيقا يصدح ذا شارع قرآن كايما يلاها كصار ورطيبة يزكيهم تسوه الرئيسي وآه داتكو انتانو قرآن كا علمي سوسي دادعين ربوبو هذا هو الرب يسن والرب يقرع سيسن الربانية إن بلوضه قرآن هي علم بارستي سي برشاديس قرآن أخرس قرآن ماها مركا وفير ستان حديث النبي عليه الصلاة والسلام حوها مجتمع قوم في بيت من بيوت الله يتلون كتاب الله ويتدارسونه بينهم إلا نزلت عليهم السكينة وغشيتهم الرحمة وحفتهم الملائكة وذكرهم الله في من عنده حنا بقول عليه الصلاة والسلام دول سقمي ما دان قري إلهي قري سكمده يقول الله بشي سمين إياه شيك ودوام حيك وآخرين إياه إلهي كتاب يسمى حكو حقا ويتدارسونه قراءة قول الله مرة به وحل ربا دراسة للكتاب برنا يبا إلهي سبحانه وتعالى هذا يتاصي دعضه إلهي السكين وكسودة شيئا سكينة وحسلوني بن آدم كان نرشا وحا وقل بطبطن لو حكم إذا أما الدنيا دينو ما أنت تشوقنا استرس أنا نكستي أي كور ورتا صما الدنيا دين ما أنت كنا والله القلق والاكتئاب والاضطراب حسلوني الآن إيا ورور إيا والبهار إيا بقاء إيا الدنيا دينو ما أنت تشوقنا كصور ورطي بخاطيرته والبهار كي وحاك شقيسا ودنا ذا قار كود بي وحي كبدين ان خاطيرته كالوردن مركا لسكو درو عافيمات كينتي سكالوردن سايكولوجيان سايكاتري بس كبدن بي لا دام ودنا ذا قار كود معنى هدوا محي بني ادم كور وربا ولا هيا مدهم قري ور ور قال يوم حاضر انت كور وريا مدنا بدي ور ور قال سبق كور وريا مد نلاش شبه ور ور كقبا مد جور ور ور كقبا مد شق ور ور وور وريا إلهي وحلي هداد قرآن كأنت أدخرده برتدنا علم جي وحكو شراء دراسة يسيد حسلونا كوسود دقيسة ور ور كوكا تجيا ألا بذكر الله تطمئن القلوب ور ور كوكا هريا هداد ور ور سكو أركته قرآن هي ذكر جل لازم وغشيتهم الرحمة بإلهين إلهي نحرستي سد بوليس وحفتهم الملائكة ملائكة يسكو حيريسة ما دحل محال الله سمعي بن آدم كدوني ده أسكر إيه وحبال هرطبا إيه قار سلام إيه قار سودوي وحبال سودوي إيه صماها أهل الله أهل القرآن كإلهي النبي محمد كتل ما حفتهم الملائكة مخلوقات كوي وخير كبدنا أي حفاوة وهي سودوين تودوا قوة وحكى الله تلمام بن آدم كوين للشيء أبو تشعلي حاول حبر نسان سكول هذا محاول قتال أنت بدن لا سكول كوه الله دكتا هنغري هي مقع رادين سو عكما هنغري داد حوك ستي هي مقع رادين
meel madaxaad noqotid ha lagu maamuso, aad noqotid nin meel laga sheego, meelahaasi ka waran qofka bini'aadam sheeg sheega iyo qofka rabbi sheego, keebaa sheegmadiisu macno leedahay? inaan nagun anao hebel waa madaxweynihii waddanka, waa wasiirkii sacaadatulwasiir idhaahno, yeen rabbi ku sheego keebaa habboon? meesha lagaa sheegayaanaanay bini aadamka dhexdiisa ahayn. halkan toban kaloo aan ku dhaamin ama kaa liita lagaa dhex sheegaya. halkan waxaa la leeyahay, waxaa lagaa sheegaya maxay? wadakarahumu llahu fiiman cinda, ilaahay baa wuxuu ka sheegaya kuwa agtiisa jooga, malaa'ikata almuqarabiinka agtooda ayaa lagaa sheegaya. waxaan leenahay markaa waxaynu u baahnay qur-aanku laba shay, midi waa akhriskiisi inaynu hayno, midna waa inaynu daraasayno. saynu u daraasaynaynaa? waxaynu u daraasaynaynaa waxa ku jira inaynu dhuuxno oo la soo baxno kitaabka qur-aanka ah. cilmi adduun iyo mid aakhiraba waa ku jira, cilmi adduun iyo mid aakhiraba waa ku jira. taariikhihii ummaddii hore ee tagtay iyo taariikhda dunidee soo socotee, naar iyo janno iyo xabaalo iyo qabr iyo xisaab leh waa ku jira. waxaa ku jira xaqaa'iqda cilmiga. maanta culimmada muslimiinta ee aqoonyahanada cilmiga sayniskaa bartay waxay leeyihiin akhar min alfi aaya ayaa ishaaraad kawniya ka warramaysa. kun aayadood oo qur-aanka ka mid a ayaa waxay tilmaamayaan baa la leeyahay ishaaraad kawniya, khalqiga cirka, dhulka, dayaxa, samada, bini aadamka, dhirta, xoolaha, xayawaanka, quraanjada, malabka, shinnida, ilaahay subxaana wa tacaala makhluuqaadkiisa oo dhan buu ka warramaya. oo weliba waxaasoo makhluuqa maxaa laga sheegayaa? ilaah calimo khabiira ka warramaya, yacni xaqaa'iq baa laga sheegaya. waxa rabbi ka sheegaya waa xaqaa'iq. qur-aanka waxaa ku jira intaas oo mas'alo tib iyo wax loo baahan yahay, waxaa ku jira tashriica bini aadamku uu baahan yahay oo dhan, oo ah waxa bini aadam qaanuun uu baahan yahay oo dhan, mid siyaasadeed, mid dhaqaaleed, mid maamul, mid madaniya, mid kriminala, waxa bini aadam uu qaanuun u baahan yahay oo dhan baa ilaahay kaga warrama. qur-aankan waxaa ku jira wax allaaliya wixii nolosha fudaydiyo oo dhan. idan ayuha alikhwa, qur-aanka markaad qaybtay ma ogsoon tahay inaad qaybtay mawsuucada dunida ugu weyn? encyclopedia-d sidaa encyclopedia soo ma taqaaniin? mawsuucaadka, mawsuucada maxaa lagu qoraa? aqoonta bini aadamka, wixii uu bini aadamku gaadhayba inta laysku ururiyo ayaa la yidhaha waa encyclopedia, oo mawsuucadan ay ku qorantay. kani waa xaqaa'iqdii rabbi uu ka warramayay, wax walba uu ka sheegayay. maa faratnaa fi lkitaabi min shay tibyaana likulli shay, ilaahay ku tilmaamayo wax kasta oo bini aadam u baahan yahay baa ku caddeeyey baa ilaahay leeyahay, waxaan kaga tegay ma jirto. idan waxaa ninka qur-aanka qaybay waxaa laabtiisa ku jira mawsuuca, mawsuuca rabbaaniya buu xifdisan yahay, laakiin waa mawsuuca furayaal u baahan. waxaad u baahan tahay waa kunuus inaad furfurto, laakiin haddaad intaad qaybtay meel iska dhigto, tidhahdo qur-aankii waan qaybay, imika xagga sayniskan wadaya, waa mawsuucadaadii ugu weynaydna cidlaad dhigaysaa. in yaroo bini aadamku la midi soo qooshqooshayna waadeen wax weyn baad ka dhigtay oo wakhti weyn baad gelisay. ma lihin waxa barannin, wax baraan leenahay, laakiin waxaan leenahay wax la barto waxa ugu qiimo badan kitaabkan waxa ku jira. haddaad dhuuxdo oo gaadho kan waxa ku jira yakfiik fi lxayaa kulliha. walidaalika mawsuuca raggiina waxaa la yidhi waa xufaad, macnaheedu waxa weeyaan mawsuucaadkii dunida ugu weynaa baa laabtiina ku jira. ee waxaa u baahantihiin inaad fagtaan, markaa furfuris bay u baahan tahay. aayad waliba marka sidaa la yidhaahdo waxaa ka soo baxaya intaasoo xukum oo sharciya, waxaa ka soo baxaya intaasoo masalo kowniyo ay ka warramayso, waxaa ka soo baxaya intaasoo qadiyadood oo dhaqaalo ay xallilayso, waxaa ka soo baxaya intaasoo sharciyo ay tilmaamayso, waxaa ka soo baxaya intaasoo qiso uu ka warramayso. yaa ka warramaya waxan oo dhan? anzalahu aladii yaclamu sira fi samaawaati walard,
إلها سرطة هي عرك هي نولك ووحى سرك وشرى ربي قوك أي سودة شيا الويري إم غينا قادي لينا إلى هذا خبير باي ما هدي له هذا كور دادكو حونا يا خبير هبل نختر هبل وخبير أي بي وحيد هذا نقول هذا سايكولوجي كلاس بالك هنا دبتنا أي كيو غودية وحبرشد غودية وحودي بالقياس كدبا وحل ويري وحل يدين كيني معلن خبيرة وقوة خطرت اللي قدم بياه دبتنا معلن معلمين تي عادي هيدو بالوك أنا وانا يقرانين لكن أردد واحد رميسان تاي إنو نيكني يهي محي معلمين تو خطر سندوني ده اللي قدم بياه كلاس كبيرة هذه النتائج تسي امتحانك يوحي يوم ويس بدش كلاس كلا ويكسر رئيس معلن كان إنه واحد كبدان مور دين بيد هذا وحي معلمين تكلم دقيسة ما حيس بدله بيد هذا وحيس بدله بيد هذا مسك حدا ضدك مسك حدا بين آدم كبيد هذا وصل له فرش كرايو وصل واحد لقنا دعيو ولذلك ما واحد لتلمامه قفك واحد واحد قبنا كرتاه دو يصير هذا بيد هاي وعشرة مثلا بريك يهرا دريم مايل واحد ليه هذا الشيء كتير مايل كان أفر منيت كبدن بين آدم كو أفر منيت كير هالميل كو مورد كرال الرمايست وحتى لسكو دي ساينتيفيكالي إلا بروف كرا يوساسا لسكا دادعي نن دخترو إنجريسي ومبايد وروحان السورة قلمها روجر بانر لورنش رايد مي دختر نووها وروديها نووها والا تشبين كرا يوين انتي شابيا مدو وداي وسود كردي وسو كردي افر منيت لبيتو سكند افر منيت شل سكند وسو ودي وتشبي دابا تروح على عجب من باصوب حيد دوني دم معجسو ان يركدي با مد استراليا تشبي سنه كي لبات 300 انو دوني دا كم اوريدي هكودا تشبي 300 وحي لين مركو هرا دتك لعجس غليو ليدي ان لما دافي كرو هفرتام منيت ننبا ما دافي كرو وا ليميت كبنادم لكن وحي لين مسك حدا بنادم كو قاب كان لو قابيه وا وحا رميسته إلهي كتاب كسب سيدان معناه دو حويا وحاسدان معجزتي نبي محمد عليه الصلاه والسلام وحاسدان معناه دو حويا رسالتي نبي محمد لو سوديبي نك لبدا اسكو هيا نبي محمد بينه نبي ها وحي بروف كريني وحي عديني إيوه رسالة دي لو سوديبي نبي محمد سكل هدان ويرا هدو نك لابتي سوكو تشيرو إلهي هذا الكيسي هذا البني آدم ويرمر كأنه برانه يبال واه خبير واه نختر وايو دي هو حوغا بوغاك ونختر لماذا كصاب سنبو سفي عن الله برايو ودتك كو دوية مركا واه نختر خطرة انت سو حنون بدوين كرية كورا حنون كبني آدم كورا ننك دوين كرة أدو فهمه إلهي كتاب كي سقفك فهمه بشرية ده حنون كهيونا بدوين كرة every problem وحكستو مشكلة ده بين آدم وكعوضه وحضانه بها النقضة وحلقه لي كتاب القرآن كه ولذلك أيها الإخوة مركاو باهنتين إن أدبوا النقطة هم حويا قرآن كي وان قيب يو بس دبتنا نوالا نبصايا له نوالا نبايدا قرآن كي وان كي قيب يو دم العمد يو قرآن كي أرنكو دي ورد ماذا القرآن كواحد قيبي سي وحا هيدنا تفرفرته ينو كوف ضد هذا صادو فرفر الله ويلا هذيك لا قيبيستي سمحي سي وكرنيسي هديو نقر يا سيدي قبي لا قيبا يو كلا كون قبي يا با انت سو قبي انت سو هي سي هيا هديو ان هذا لا قيبا يا انت نقضو بس هلكا اد كريديسو مو هين دنت لا لا والد كا دنت القرآن كا كو قيبسيني تا ما هي القرآن كا لا قيبا دنت لا لا وحا هي ان اد فهمتو ينو فضوداده ومرك الموضوع عباها طينا تقرن كرتو آيات كي كسو أرورو لنا تسو أروريسو واتسبر برنيك كرتو وات آيات كستسياقي دي قرن كرتو محاكو هرييي محاكو دنبيي ساسي معنى كو سمين سايات دي وقرآن كورنا نتا تسوك انتا مركا فرفوري كرتو فهمي كرتو الله باهنا إذن قفك قرآن كقايبا شران شرادي هدو عكت سارة ما هو دمي هدو عكت صاري هلك الله بانا ويا هلك الله بانا وحيدين لفهمه هلك الله بانا نبي محمد عليه الصلاة والسلام يا صحابتي
قرآن كو حكو سود دقي نبي صدح يلا باتنسى النضوط ولو يريري حلو يريري إني فهمان دراديد إني فهمان دراديد أيال لو يريري دبتنا كل بين يربى سود دقي سي انت سال لفل قلي مرك الله قرطه الدعدو ينكل الدعام با ينكل سود دقي سي مرك القرآن كورنامي نلاش يفسر يسي إنه سقط ضوبا بين حسنا لما يستران لا أنت إنه كسي نبي نصنا تقوي بنا ما خير ما ينير مرك لو قدر الله بصر إنك قابي يانا قرآن كي يدنا واقعي بنا وعمر يا أبي بكر يو رجي رجها وحي سد حيا لا تنسى إنه دود برنيين مصنا بينه لو هو جب جبين ما يا ما يوحى ويان وحي يكر بين وحنا هي بينه نقول هذا إنه وحي نقول هذا الفاظ ضينا إنه إلى لنا قرآن كمركة برنيسي وحل إسكودي مخارج تين لغوصها أو صفات كالغوصها أو سيد الله غنى وقال لغوصها أو لغو إلى ليه وحكى سي مهم سن إن لغو إلى ليه معناه وشيغي يا آيات الشي شيغي سي كلمة دني وحي شيغي سي يا آيات دني وحي كسود إن أتكاسي فهمت أبا وحي كم مهم سن تاي إن أتدوق إذا فهمته ما هاينا لا يدوق لي تامايا لو قصيدي والنبي جوز سود دقيين لا قبط قرآن هو مهم لكن وحنا وبهنا هاي إن ندب النقلنا مركب وحنا دي ليه هدا بلودين قرآن كي ما هدا قيبتين هدا بلودين هدا كويا ويا هدا بلودين دين تبرشدي دي هدا بلودين شرعي وغانتيسي هدا بلودين معجزة دي النبي محمد لو سود يبي عليه الصلاة والسلام من أذكرته إلهي وحو القرآن ككولي أفلا يتدبرون القرآن ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا أفلم يدبروا القول أم جاءهم ما لم يأتي آباءهم الأولين أم لم يعرفوا رسولهم فهم له منكرون كتاب أنزلناه إليك ليدبروا آياته وليتذكر أولو الألباب أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها قرآنك أفرتا آيات أي لفظ التدبر كصاروري إن وحلو في الصدى أفرتا ما إلهي قرآنك وحكو لي ميدا أفير سرني ميدا كتدبرين أفرتنا آيات لبن ومكي لبن ومدني لما أنت مكلة شوقي صاد يا مؤمنون لبدا آياته كجرة كتاب أنزلناه إليك ليدبروا آياتي وليتذكروا للباب يا فلم يدبروا القول أم جاءهم ما لم يأتي آباهم الأولين مكي كسودقي لبنا ومدني سورة محمد يا نساء مياه لبدا كجرة أنا ومدني يعني وحالة المامة يا قرآنك هدي مكلة شوقي نوبة هيا إن لو في إرصده هدي مدينة لشوغينا إن الله في رصده إلهي وحكو عيبي يقالو منافقين مشركين سكوة ضدر قرآن كان يوفي رسلين بالليل تدبرك كلمة دو أفري أفرتان كيربي كلمة دبرة قرآن كو صارورت جدر قاوحي كو صارور أصل الكلمة معاني دا دوحة كم دا الظهر نبرك واستبق الباب وقدت قميصه من دبور ومن يولهم يومئذ دبوره ولا مدبرا ولم يعقب إذن دبرك الله إلى هذا حقاً ضمب حقاً وقبل ورأ حقاً ضمن ودبر مركا سيد دبضك سي عام بحرين دبر لسيد هذا لكن تدبركم حوية مركا تدبركم حوية هي بيد هذا العلماء ذو أدقوا إسكودة يوحى سوشيت كي سو قرينا درجة سيشيت كي سنين درجته هداد واحد أول بكارك تم عن هذا محي إحاطة قصمة يسي واحد إسكودة يدينا دوحة سف عنه فاهم ترى أول بوات سكتكت وحي لهينا ليه مركا الله إنما وران قران كم يانا يخرنين يانا يأجن
ميانه وحك فهمين ميان معناه برور رادعين وحلالي أفلم يدبروا أفلم يتدبروا وارميان القرآن كان نول بيسك تاجم بالله يو تفكر كود يسوي فكريان نول بقرآن كميان كيجن نينك القرآن كان نول بك أجا مقالوا بكرويان ويا قال إلى هي محوك عبي أفلا يتدبرون القرآن أم منافقين تي أم على قلوب أغفالها أفلا يتدبرون أي يعرضون أي يعرضون ولا يتدبرون القرآن مي كتشي سنيا القرآن كو أفر سن مايان أم على قلوب أغفالها بل على قلوب أغفالها قلبي قاقوا حدن با إلهي سبحانه وتعالى كوي هورنا وحلغة المام وإلهي سبحانه وتعالى وليه مرك إلا شيء أفلا يتدبرون القرآن ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا قال دبا إلهي ميان القرآن أفي سردن والبكئي ووايو ولو كان من عند غير الله قرآن كان يهدوك إيمان لها عدان الله أحين محادع لها لوجدوا فيه اختلافا كثيرا إسبرين برين إسبرين قد لولو ينبضن بالهيل لها قال ميلا روح قلت الماما يا وفلسيفيكيشن تست وحي لها دان يعني نقول يهان علم بارك السمية مركة جامعة دها يميلها كان لتشوق ميلا وحلقوا بارو نمبا بحث السمية وحبو سوء قادة وحا سوء قادة نظرية بوكينا ولي وحا سعين كاي عين كاويان أنت أن مجتمع علمي أقبل النظريات نو الله صوبان لك مجتمع علمي مرك بحثك الله صوبان لك وحالا يسكد يا إن لا الدروه أو البريو نكاسي وحو شيء نو البعين لك قالوا الله موشيو إن دومي كرتو هدي دومي ويدو مرك اللوايو وح رأيي أو الدلولية أما إكسبرمنت أما علمي بارسو أركتدا الدلولية هدي لوايو وحلا إذا دواركت علمي أو مصاف كعلمي جابي قدامك وحلو قراء الكتب العلمية قاعدة منظمة لقاطه ده بتنا واحد فلسيفيكيشن تست ولا إذا ده وحلا مريو نفس الشيء بإلهينا ليه مريا قرآن قبل وحيلهينا ليه سبحانه وتعالى أفلم يتدبر القرآن قرآن كان ميانا يوفر سنين ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا بين اله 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 عدانا هين هدو كيما هدو وده كتاب موسوعه واخريه دون كورميه وجنيه النار كورميه ودغاليه سياسات كورميه وتاريخ هوريه تاريخ دم كورميه وشرع كورميه قانون مدنيه قانون جنائيه كورميه وكون كيا اشارات كيس كورميه ووحو البشيغيه وموسوعه حدنا وحس برامبرين يوح للدلولين كراكوتشرين وحي شيغي سائنو معجسي وحي شيغي سائنو من عند رب العالمين ونقيم وحي شيغي سائنو النبي محمد نبيي عليه الصلاة والسلام إلهي مركا وحبنا إليه قرآن كان دوم البكاء إيغو قال كالوغو عيبيين ودوم البكاء إيغواي منافقا لغو عيبيين ودوم البكاء إيغواي إنك نوحا لينو يدي كتابنا أنزلناه إليك حكو حيا ها؟ أوكي. كتاب قال لي نوسو دشي إنك أنا وحلا إني دوا مبارك وبركة سيني وحول خير ما كشرة. محل نوسو دشي ليدبروا آياته بقى إلى هيني وليتذكر أولو الألباب. ده أنت اللي قال لي لما أورانا ليقرأوا آياته. يا وحلا يدي محي ليدبروا آياته. مركات قرآنك قيبتي شرن شردي بعد سوتك قرآنك اللوغة باهنا هل كاسا شرن شردي كوات باتمي وهذا باهنتي مركاين اتفهمته وهذا باهنتي ان اتبرته برشديسة ايا نلشق وغصو فيلا ولذلك با علماء وويني ايا وحلا شقا آخر العمر قودي وحي كعلا عليه وحبذنا وحك لكبحيي هذا القرآن كبحين له هذا واني من إنه آئمة وهيسنة وابن تيمية ابن تيمية وحلا دامرك وقبوبي وحيابوك على عليه وحكم دها هذا وقت جاء وحك لكبحيي قرآن كبحين لها وحبذنا وقراء وبارة وعلمية وحلاية هذا القرآن كبحين لها بكسي فائدة بدنا الله هذا نسق بارستي ستي ربض الله
وحنا وباهناي مرك إن قلبي جاي نكاق في لنا منافقين تلقو الشيء أما كام مشركين تلقو الشيء اللي يري القرآن كباو في رسن مايا فلم يدبروا القول كوال الشيء يعني إن كم نغنين إن نكبره كوا القرآن كباو في رصدا وكوا القرآن كباو في رصدا وحي كلاطة قال معنى دمان تدب كوا أوفر سن وايا بل أوفر سن إلهي سوء عيبي إلهي وحولي ومن أظلم يا كظلم بدن بالليل ممن ذكر بآيات ربه فأعرض عنها ومن أظلم ممن ذكر بآيات ربه ثم أعرض عنها بل ما يدودك لكتسن إلهي وحولي يا كظلم بدن مد قرآن الله شيئا وكتشستي وبل مد هيا يسوي كتشستي اللي يسوي كم وبل الله شيئا مد سقو لابتا كسيتا وكتشستي قرآن نين لابتا كسيتا وقرانا يو حفدي صن وان اسكوبت دا ينو فهم با ان اسكوبت دا ينبا ينو فهم إلهي وحولي يا كاكا ظلم بضن ويا نن قران سته ولا وحبا غران ما يوحو لمدي نن بي يراشين سيتو يدا هدا غاچ يا رادانو ليتا يا وحن عنيسيا هذا الله ادوان يرا والا سومات راهدين دادو تما دان غاديك يسام فرسي سو وحو وتو راشين نوع والبا يي بي يي شراب نوع والبا كوررين او ددك دورسن يا هدا ارغت ما حد سمين له ولا اروح ان عنيا اي ديبي اما وحن عبي يسي هذا الله يتكن ومعتوه شوية دانان صما حباك يا رمقان نم قرآن هيولا يا وحي برو من الكلو ردي يا وحي برشك هذا الرادين هي وشوية معتوه ويا وحي بنا آدم ببرا لها عرك كسود جاي رب السماوات وسود تشيء إنكو أختي سطالة وحك للراد عيي فر برو إسرائيل مركي المن والسلوى لسيم حيد هذا حيد هذا بصلي يا بارو دوري نعم يا إله تريو يا عدس يا وحلو شيء وأنا ما كي وحلا سي وحلا مدا نيجا القرآن نسيء إما شيكوين هن مرهن دلوا لغة هي ديدية يا غيرنا بعد ما نحن نقول قرآن قرة ديدية وحلا مدي أتستبدلون كوا إلى هيك تلمام كوا اللي يني ما وحوا كبدلنا سوا حكا قرآنك نبي محمد عليه الصلاة والسلام عدا مشغول كقوة سببت الله أمانه وكامرك خيركم من تعلم القرآن وعلمه من تعلم القرآن ما هب بألفاظه وحروفه فقط ننك حرفه سبرتي وقرآن ما ومن تعلم القرآن بليل القرآن كنك برتي لفظا ومعنا برتي رسالة سئو قادي وهدت كرجال سيئي كاس خيركم با نبي محمد كشيعية وان كان يقول خير بدن إلى يوحنا لي ولكن كونوا ربانيين بما كنتم تعلمون الكتابة وبما كنتم تدرسون دراسة وعلم بين وباهن إن ينبرنه حلقة يا بدت كبرين لغيري تبوء أدقية ورانكو في عربي كسياد وقو قرآن كسياد وقو هيا في قريسي كفضل باو مالا نسان قرآن كماتك في عربي كماتك إلهي وحلي فإنما يسرناه بلسانك لعلهم يتذكرون ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر فإنما يسرناه بلسانك لتبشر به المتقين إلهي وحكت المام يا كتاب ميسر بتيسير الله سبحانه وتعالى وكتاب فضل با ربي يري انت اصف فني يوم ما القرى قوه القران وهدنا فضود ويان بالاهي لانك قران كبرنيا وان قانون برنيا وسياسات برنيا واقتصاد برنيا وعقيده برنيا وشرع برنيا واخلاق برنيا وتاريخ برنيا واخره اي قيامه برنيا وذكر برنيا والهي سا لو بريا برنيا وسا لو عباده است برنيا وغالمه وحيت برنيا وحاسو علمي انك ودا برنيا هي سيرته وحاسو دمبرو هذا يصير هذا حقا بين آدم كبعض الدون تيه باكو نعيه انت أبا مويدة أغان كرتت ان يروا انت كم دا كوه الولاقي دونان
لكن هذا ربته أنت بين الدوادو قاتو قرآن همرو أنت به هذا ربته بين الدوادو قاتو كتابكم بين تبقو هذا قرآنته بل هو آيات بينات في صدور الذين أوتوا العلم بإلهير وآيات عد بقرآن كان كويه كوا علم قال لسيئي لابتوده ولقد جئناهم بكتاب فصلناه على علم هدى ورحمة لقوم يؤمنون فحن ولن مبايل هيله ابن آدم ككتاب فصلناه على علم أن كلبح بحني وأقون لقو كلبح بحي بايل هيله كتاب أقون يا علمي لقو كلبح بحي بان أوكي أن يبان رب الله سبحانه وتعالى قرآن كوحى ربي كنت المامي أينو يهي نور كوح لغو إفسادة لايت كان محال لغو فلا يهي وح لغو إفسادة صماه شيء قاعد ربطينا ضاركتينا تسي واضح واركتت أي توج كان ينالك اللي نوي فيه كاميرا داسيني سي واضح وحصوري كرتو هدي نالك اللي دميو كاميرا داسي سوران وضا موقر إنهم بيسوا صارسة إلهي قرآن كوحولي يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا بإلهي نورا مبينا نور عبا لله سبحانه وتعالى قد جاءكم من الله نور وكتاب مبين يهدي به الله من اتبع رضوانه سبل السلام فآمنوا بالله ورسوله حكوا حقا والنور الذي أنزلنا إلهي الرمي يا رسول كي سبا يا النور كي أن سودت شيبا إلهي إليه يا دلائت إف كي أن دي سودت شيبا محو إفنايا الحياة كلها نرش دمان تدبو إفنايا هذا آخر دوري سيسا قالوا إفيا هذا دونك دوري سيسا قالوا إفيا هذا شرعي قانون دوري سيسا قالوا إفيا هذا سياسة يدقال دوري سيسا قالوا إفيا وحاق باهم تين الله شورنا نسا إفنايا ونور يستضاء به ونور مقديضة لك قبحه فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه بإلهي نبي محمد كوي رميه وهي ليتا غيري اي محي رعيبا ليلي واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون ولذلك أيها الأخوة الحسن بن العلي بوحليه إن من كان قبلكم رأوا القرآن رسائل من ربهم فكانوا يتدبرونها بالليل ويتفقدونها في النهار بولي سواء الله اللي يحول كويدن كيدن كور ريه صحابة النبي وشيغية وحياها ينبيو القرآن كوحيوار كي الرسالة حق إلهي ويمي تصالع دي ما انت القويدة هذا مدح وينها مرايكا كاكو صادري وراق حضر الله وادي كوكو صعطة هبلة وراق بقى يتم بادر الله هذا حقيقة تتم مدحوينها مرايكا مدحوينها مرايكا كادين من وين كلها متى كلا واحد سلالة أكتس الدولة دي العقية حولي وحبايا لهم هون هون قرى كاكتشرة ومحمل لقيه لي كارن كاس تكلا أديك مركو قار كفوق صدر وراق بقى السيدة دي لها مين تسكت تبرد تبرد لو ميلها نشوغا موقين لها دم ورن لها بل وراق داني آخر مدحوينها هاي صدر بس واحد أوران الله يدور في إنجليز جاية بقارة ضوية قارنة سيادو آخر ده between the lines واح كستوك وقرن سيادو فهم كرتو واحد أوران الله هدية وحرف سنو يي معنى يا بحاضم مالين هدات سيدتو الرسالة إلهي كتبي إلهي الدنيا ده بس كلها عرك يردلك يوحورنا إلهي لها أي وراق صادري وراق ضام قرنة سان وقرن كنا هيستان ده إلهي وعرك كصادري وملك الجبريل سودي بي ودبت النبي محمد الله كان عليه الصلاة والسلام نبي محمد دوين سو قارسي عليه الصلاة والسلام وراغ داس بقوتي وراغ داس مركا إنو ربنا إنو أخرنا محي أباها انت إنو سيدا وأخرنا وراغ دي مدحوينا هيا نمانك وحوقاك هستا وقو صوت ريبا للرادي سيعيد تقاني وراغ دا إيا للرادي نيا مركا قف بقف كوكا أقون تبدن يوغا أقون تبدن يوين للرادي نينو إنو أخريو إنه الشرح وحقه قرآن سيد رادد وحسن بن العلي وحلي إن من كان قبلكم رأوا القرآن الرسائل من ربهم كويني كيني كهري
قرآنكم وحي أركيين بيقول الرسالة حق الله وتبي دبيتنا فكانوا يتدبرونها فكانوا يتدبرونها بالليل هبين ودن ويفير سنين هبين كي صلاة الليل كبرك الله كعوه عبادة قول الله ما كعوه ووقت دوني دان سنقري چرين وعقت قوضه وسنقرد قوضه إمك هداد استرادة هل كان استاق عطبة بحية مال والبا ساني وحو مغلب يسيد هبين كي لكن هدان عطشرين قاريك مدحتو يدك تيدا مرأي والمغلسة سنقرد إمك سي مغلب يسيد كالكا مرأي وهي الضوضاء تربى ضمك سكية هبين كان الله كعي معنى هدو حويان قفك وقت عقل جيسو سوچيدو أو صفي عن وحو فهمي كرو أو وحوي عن بران كرو إنو استاقو أو قرآن كآخرية قرآن كان آخرين أيان يقايسو آخرين أيان ساقا قفك الربا إنو فهمو ست دبر لو آخرية ولذلك بلت المامي النبي عليه الصلاة والسلام صلاة هدتك مركو تكين أيان صفي دبو تكين جن لكن مركو كالي تكين أيان قرآن كآخر سكي سوو لنو لان جن آيات عذابها هدو صامرة إلهي بك مغنقل جري بجنة هدو صامرة إلهي بويدسان جري وكو تدبر جري وكو خشوع جري وإلمين جري قرآن كان بوسكو دايين وفهمه وحاوك ورميه إذن مركا هبين كلا كعي للي السلاة الليل بالله كعي داتك وحيو فهمين أنه أجر لرهادين يا عباده أجر كي يا عباده دا وحا كسي مهم سن إن لفهمه إلهي كتاب كي سو وقت آنسان قرن يبوغي وحبتون جرين إن أتسكو ضايدو ربك كلام كي سينا دخرده إذن أيها الإخوة هذا ربط القرآن كي نتفهمته قلبك قال الله أروريا إلا يحلي إن في ذلك لذكرى لمن كان له قلب أو ألقى السمع وهو شهيد قرآن كان وحوانا وقصوا كان تيبال لمن كان له قلب قلب حي يقف له قلبك هدوك الضبال مدن بيقول انتو كبطوا يا خلاق حمد يدغر حمد كبطوا والضبال ما مركا هدو الضبال ما وحفي يعني ما قال لكن هدي الله صفيه مرايدة قور ما لسكواركا دوسك كوكبطوا مرايدة تاتر هذا محاك وموغن اسك قيدو ما دارك دادو سيرك ميسي لكن هدات صفيه سمح هذا ركيسا مركا سات سارك يسا قلبك بين هدم كنا وصان سوك عليه هدي حمها لغا صفيه عبادات كان يذكر كان يستغفر الله كان يما عصد الله كان يراد صفية هدي لغا صفية وحصابها يا قرآن واحد أفهم إيسا سياند ولغا أفهم إيسا سياند هرو أفهم إيسا بعد أفهم إيسا ولذلك وحل يلي قرآن كان وحقوا أنتوبة لمن كان له قلب مت قلب حي يله أو ألقى السمع نكتر الرعيي حين هذان نكت يا أفكو اسكو ما فعلا اسكو مرمى شقايا هذا هذل سوى حما مغلسة سفي عم حما مغلي مش ما كانت ربطه إلى دوح مغشة ما حد سويسة وبلا مصباتنا يعني أفكار الله حلا سيدك تمحي أي سفي عم حقو مغشة قال دي مركي ربين قرآن كينا سفي عن الله مغلين حي ده دي لا تسمعوا لهذا القرآن حكوا حيا والغوا فيه والقرآن قد اكتهور رارعين أنا بيدا أنا كبوغا يعني لسبب مغلينه مركي ما يشوف بوغ نغطة والسكي كالتك إلهينا محوين ويري وإذا قرأ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون إلهينا محوين هذا القرآن كما قشان الله أخريه آموسا أوليقيستو قلبك الرارعية بالليل وهو الشهيد بلغة المام أو ألقى السمع وهو الشهيد شهيدك وهو حاضر حاضر القلب غافل عن هين مرمر بقفكو لأنه وجوه قال لأنه ومقيه سما درجة دكتور مركز سلا دير سهوية مقالة وحسابين يا صامر يا الحمد لله رب العالمين وسك وضعه حرك وسك صعوده لكن مسك أحد بحكم مغنت ما لك رأي دوافع سه شهيد متيد مركز حاضر متيد يعرفكم ما وح خرنايا حاضر وح طهي مركز كنت لا تشرت وح إن تصفي عن أدو فهمتي ده شيء جيسو ولذلك أيها الأخوة لينذر حيا بإلهي القرآن كما حلوه تلقى لين لو قد يقوم حي مد النور وحين أباهنا يمرك نولشين وحي أباهنا يدور لما القرآن كان بكي الله
يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول حكوا حقا إذا دعاكم لما يحييكم إلهي الرسول أقبل بالله إذا مركا يدون كي يران محي وحن نلشينا يكترت وحكونا ولا نسان وحن نلش هذا كترت سعيد والبكة ما يدقى يستيه دي لقد مستقبل كاقيا نلش هذا نبالو وشيقيا وحي كترت إلهي وحولا إلهي الرسول كي يدقى يستيه مركا يدون كي يريو وحن نلشينا يكترت القرآن كان إلهي وحكوت المامية وننزل من القرآن ما هو شفاء شفاء محكي لما الشيء بود الدوية شفاء الأبدان وي شركة بود الدوية شركة القرآن هو الأسكو أخرية والأسكو الدوية ما أنتنا خاطر وين المسلمين وحي عضيسي إنه عدو البدوي قال يا مسلم حطا دكتور أحمد القاضي يبحثي ساخرية نتك قال أحمد القاضي ونختار وينه مسلم ها عرق مريكا كتشوقي وحصه ما يستي مركو نختار هذه وضنا يسمى بدا بدل شريبوها مركي وبين شنيسك قاري أيو مالي رب رايف في تسمى يستي نختار هذه ووينا يوكشقين شري دات كالاقا قوستور شري يسو وريشي وحي نختار كو شقا لو واي لو تاب وايو dad kan kansar ka qaba iyo AIDS iyo waxyaabo dad la yiraahdo lix bilood ba ku hadhay geeridi ama bilbadsi noolaanis ama saddexda ayuu oran jiray saddexda xaqan ha joogaan aniga la igu rajiyo wixii binaadamu wado dhal laga qoosay markaas wuxuu ku tijaabin jiray ahadiista nabiga waxaan ku soo arooriyay quraanka malab iyo habasuud iyo quraan lagu akhriyo qofba quraan lagu akhrinaya dabeetana wuxuu ku xidhaa qalabkan qofka temperature-kiisa dhigagiisa wixiisa kana eegaya intaan quraanka lagu akhriyin meel buu joogaa quraanka marka lagu akhriyo si fiican buu daadagaya xataa wuxuu tijaabiyay quraan kala nooc aan lagu akhriyo quraan bixiri tajweed aan la akhriyo iyo quraan mujawwad si fiican loo akhriyo quraanka mujawwadka ka taasiir batay kan laga tabartabarsiiyay xataa wuxuu tijaabiyay armo codka yahay af carabi lagu qunneeyay oo sida quraanka loo akhriyay buu ku akhriyay waxba isbedel waayay waxaan uga jeedaa jirka waa ka caafimaad wuxuu kaloo caafimaad ka yahay qalbiga iyo madowyada galoo dhan caqiida xumada iyo diin la'aanta akhlaaq xumada iyo dhaqan xumada waxa laaliya waxa binaadamka marad nafsi iyo ijtimaaciye ku dhaco dhan muddo wakay idana ayuha alahibba kalmadda waan soo koobayaa waxay ku kooban tahay quraankii baa la dhameeyo iskuulaa la dhigtaa oo quraankii waa laga tegey waa nacasnimo halkii kama dambaysta ahayd weliba ah waxaan idinkan rabaa quraankii baa dhammayseen hadda bilowdeen markaa waayo xifdigiisii uun imika sidii loo akhrinaya unbaa haysaan hadda bilowdeen ina hadda ka kowsataan oo hore uga socotaan iskuulladiina dhigta laakiin waqtigu wuu idinka badan yahay dhallinyaraatiin shaqo kale ma qabataan qof wax kale ku mashquulaya ma jiro imisa saacadood baad maalinta sheekaysaan kuma runii sheegaya intuu saacadooda u sheekeeya maalinti ma jira hal nin oo ii sheegaya run oo leh anigu intaasaan maalinti sheekeeya haye iskuulka markaad tagto waxaad dhigataa dhowr saacadood baad iskuulka soo dhigataa inta kale maxaad qabataa soo hadal uun maaha hebelba halkan maraya hebelba seexdaya hebelba yimiya hebelba sii socdaya hebelba waxa wax laga anfacdaa ma jiro imisa tv daawataa dhowr boqol oo saacadood baad imika soo daawatay sanadkii u dambeeyey waxba maka xasuusataa waxba kama jiraan habaan mansuur adiga iyo kiisa daawanay isku midba ka tiin waqtigii wuxuu ku lumay wax bilaa macnaa marka waxaan idin leeyahay waqtina waa haysataan عقل فرش أو عصب نواه سطان دول وح لقى برتو تربى ذي نواه شوغا قرآن كابرتين برهرت اسكت ضي معنيه سي شرعي وشيغ يوح وكور رميو إن أظهره وطلاب سطان صلى الله على النبي محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين.